بابا، من اؤزوم قیامت وزده تهرانی کسردیم. میدان آزادی‌دا دنه‌نی چیتلاییب تؤکردیم یئره. بیر کؤپک اوغلو دئینمزدی: «نییه تؤکوسن یئره، اوغول؟» من قیامت روتولوق ائله‌میشم تهراندا. ثابت اولوب، حاجی. فقط جانیم آغرییر. اؤزوموز، باخ، اؤزوموز، فقط اؤزوموز، حاجی. هه، بیر دنه دعوا ائله بیلسه‌یدیم، آمما بیرینی وورسایدیم، یاخسایدیم یئره. یانیرام، باخ، سوسوزام دعوایا. هه، من اؤزوم نهنگ اولمایان یئرده اوزمرم. من ده کورسا اولمایان یئره گیرمرم. هه، بو نمنه، بو کیمدیر؟ اوغلان، منه نییه سلام وئرمه‌دینیز؟ نمنه؟ سنه سلام وئره‌جه‌یدیک بیز. بلی. قوقولی. سلام. گئده ووروram ائله. اؤلدور بونو، سیزی. وای، بؤیروم باتدی. صاباحدان سلام وئرمه‌سز، ائله همن بو برنامه‌دیر ها. خودور.az سایتی اوچون. آی، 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 اوف، اوف، اوف. آی، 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 اوف، اوف، اوف.